جانیم. بیر دنه. علی اصغر ائله او جور آلمادی. علی اصغر دور، باشیوا دولان. او جور آلمادی. من دورمایاجاقدیم ها، نظریم. علی اصغری او جور آلمادی. قاییتدی خیمه‌یه ابی عبدالله آقا. دئدی: «باجی، مگر من دئمه‌میشدیم تا من شهید اولمامیشام، بئله اوجادان آغلامایین؟» دئدی: «حسین، آند اولا ننه‌م زهرایا، بیز آغلامیوخ. بیزی آغلادانلار. حسین، سن او زامان کی میداندا هل من ناصری سسله‌دین، کؤمک ایسته‌دین، بو سودمر بالا اؤزون بئشیکدن آتدی یئره.» دئدی: «باجی، گتیر منه بالامی، گتیر منه بالامی.» زینب گلدی ربابین خیمه‌سینه، رباب بالانی آغا ایسته‌دی. رباب، ائیله بیر دعا. علی اصغرله وداع ائله. دئدی: «خانیم، منه اجازه وئرین. منه اجازه وئرین. قویون بالاملا بیر وداع ائله‌ییم. آخیر گؤروشدوک.» بالانین دیلی یوخدور کی، بالا. نئینه‌دی؟ نئینه‌دی خانیم رباب؟ گؤردولر، بالانی بیر آغ قونداغا بوکدو. بیر یاشیل دسمالی باغلادی بالانین آلنینا. زینب دئدی: «رباب، بو نه واختین لباس عوض ائله‌مگیدیر؟» دئدی: «خانیم، بالام گئدیر دوشمن قاباغینا. بالام گئدیر دوشمن قاباغینا.» آلدی بالانی رباب. اوغلو اؤلن ننه، اگر منیم سسیمی ائشیتسه، منی باغیشلاسین. چتین اولار حاج آقای مؤذن ننه ایله بالانین آیریلیغی. آخ! زینب آلدی بالانی قوجاغینا، آیریلدی ربابین خیمه‌سیندن. علی اصغری آپاریر، عطا بی جان آپاریر. ننه دوشوب بالا دالیجا. یولدا رباب گلدی قاباغا. «خانیم، بالامدان دویمامیشام. بالامی وئر قوجاغیما، بالامدان دویمامیشام.» آلدی بالانی قوجاغینا، قویدو یانان اوره‌یینین باشینا. علی! آخ! لیلا گلدی، لیلا گلدی. علی اصغرین بوغازیندان اؤپدو. سریه گلدی، اوزوندن اؤپدو. آخ، الدن اله وئریلدی. هامی اؤپدو لبلرین. بیر خیردا قیز سیریشکیله ایسلاتدی گؤزلرین. اوندا گؤردو رقیه گلدی قاباغا. «بابا، علی اصغری هارا باریرسان، بابا؟ بابا، قارداشیمی وئر منه، بابا.» اوغول، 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 نازلی بالا، گؤزل بالام، دیل آچمایام بالا. ائوده‌ییم، مله‌ییم، یئره‌ییم، قاچمایام بالا. یاندیم آی بالا، یاندیم آی بالا، یاندیم آی بالا. اوغول، کاش ایچین او آداملارا گونون باتار چاغی اولمایا. بیری اوغلو اؤلن ننه‌دیر، بیری ده یتیم اوشاقدیر. گونون باتار چاغی اولاندا، حاجی آقای مؤذن، حاجی آقای رشیدی، حاجی آقای جان، گونون باتار چاغی اولاندا، او یتیم اوشاق همیشه بوینو چیینینده دولانار. هئچ اوره‌یی گلمز کوچه‌ده اوشاقلارا قوشولا. اوغلو اؤلن ننه ده دیزلری قوجاقلار، یانا-یانا آغلار. رباب یانا-یانا دئیردی: «بالا، آتما منی. علی، آتما منی، آتما منی. بالا، گول اولسون اگر باغبانیم، بالا، چؤللرده آلدایایدی سنین ناگرانیم، بالا، آی بالا.» اوغلو اؤلن ننه گؤرسوز، معمولاً ننه کی بالادان خجالت اولور. اوغول، اؤلونجک آغلارام، اللریمی باغلادیم بالام. حاجی نادر آقا خانیم زینب ربابی‌دن بو سؤالی خبر آلدی. ربابی، دئ گؤروم، غارتده سنی نئجه ووروبلار، سینه‌ن گؤروم، ربابی. حاجی نادر، آند اولا ننه اؤلویونه، اوره‌ییمی یاندیردین دوردون، مگر نه بی‌ادب دئییرم. دئدی: «خانیم، بالامین ال-آیاغین باغلادیم.» بالا گؤررسن، معمولاً ننه‌نین دیزی اوسته یاتیرداندا آیاقلاری سینه‌یه طرف اولار. خانیم، بالام او قدر آیاقلارین چالایدی سینه‌مه. اوغول، حقدیر سن گلمه‌یه‌سن. بالا اوچون سنی خوش ساخلامادیم. بالا کور اولونجا گرک آغلایدیم. اوغول، آغلامادیم، الیمی باغلادیم، اما یارامی باغلامادیم. آخ، غریبه عزادار اولدونوز بو گونلری. کربلادان آیریلاندا، کربلادان آیریلاندا گؤردولر حره قاچیر اؤز بالاسینین جنازه‌سی اوزده. سریه قاچیر قاسم بالینینه. حاجی آقای مؤذن، ام کلثوم قاچیر ابوالفضل بالینینه. لیلا قاچیر علی اکبر بالینینه. سکینه دئییر، گؤردوم ننه‌م رباب بئله آواره دولانیر. گلدی قاباغا: «ننه، بوشونا دولانیب، ننه، نییه بئله آواره دولانیرسان؟» دئدی: «قیزیم، گؤرورسن، حره قاچیر اؤز بالاسینین جنازه‌سی اوزده. اما منیم او سود امر بالامدان خبری یوخدور.» دئدی: «ننه، دوننلری عاشورا گونو بابام گتیردی علی اصغری خیمه‌لر دالیندا دفن ائله‌دی.» دئدی: «قیزیم، نه اولار، منی آپار بالامین قبری اوزده، بئله بالامی گؤروم اوزده.» بونو هامینیز بیلیرسینیز، بایرام اولاندا، عزیز گون اولاندا، اوغلو اؤلن ننه هامیدان قاباق دورار آیاغا، چادیرین سالار باشینا. سوروشسون: «خانیم، بایرامدیر، هارا گئدیرسن؟» دئیر: «اول گئدیرم بالامین قبری اوسته، بالاملا بایراملاشام.» سکینه دئییر، گلدیک علی اصغرین قبرینین کناری اوسته. گؤردوم ننه‌م رباب بیر ساغا باخدی، نه وار، بیر سولا باخدی. گؤردوم ننه‌م ایلشدی. باشیندان معجر. دئدیم: «آللاه، گؤره‌سن ننه‌م نییه بئله ائله‌ییر؟» سکینه دئییر، بیر دفعه گؤردوم ننه‌م رباب دؤشونون سودون تؤکور بالانین قبری اوسته. اوغول، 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 دؤشومده من بو سودو شاما آپارمارام بالا، یانییام آی بالا. یاندیم بالا، یاندیم بالا، یاندیم بالا، یاندیم بالا. علی، علی، مرغک زخمی من لانه بیا. مرغک زخمی من لانه بیا، شویمت چهره‌ی خونین تو را. در بغل گیرم و از غصه رهم، بهر تو آب دهم دانه دهم. حاجی، دعا بویور. جاوانلارین گؤیلو ایسته‌ییر ائله ایکی دنه او جور شرطی اوخویاسان، بیر دنه ده آذربایجان اوخویور، اوندان دعا ائله‌یه‌سن. اؤزون بیر دنه ده. های، 6 آیدیر منیم راغی بئله‌میشدیر اؤزومه. گئت، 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 اوخو. مرغکی زخمی مندن بیار، شویم چهره‌ی خونین تو را. اوغول، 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 اوغول. در بغل گیرم و از غصه رهن، بهر تو آب دهم. دانه دهم. بهر تو آب دهم، دانه دهم. سونبول آچیب چمنلرده بویومجا، بوی بوخونون گؤرنمه‌دیم دویونجا. اوغول، یانیرام بونا. ننه اؤزونه قوربان بالا. باشیوا دولانیم بالا. آتما منی، گول اولسون اگر باغبانیما. چؤللرده 6 آیدیر سنینله گیران.